واختار موسى قومه 70 رجلا لميقاتنا فلما أخذتهم الرجفة قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا إن هي إلا فتنتك تضل به من تشاء وتهدي من تشاء أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين. واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك. قال عذابي أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. زہم جنیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہناز ءُ گرانازیں مات ءُ گہاراں۔ وقتے کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ اے حالت بو، قوم ءَ یک بر وتی پشومانی ظاہر کرت، پدا پہ ہمے پشومانی ءِ قبول کنگ ءِ خاطرا اللہ رب العزت ءَ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را گوشت کہ قوم ءِ ڈلگ تریں مردماں لہتے بزور ءُ پدا بیا کوہ طور، تاکہ اللہ رب العزت گوں اشاں وت ارشاد بفرمائینیت وتی مبارکیں آواز ءُ کلام ءَ۔ و اے ہم اللہ ءِ خدمت ءَ پہ دل ءُ جان وتی راج ءِ کمی ءُ کوتاہی ءَ قبول بکن۔ گڑا پہ اے کار ءَ موسیٰ چے کرت علیہ السلام ءَ؟ واختار موسى قومه 70 رجلا۔ سیدنا موسیٰ علیہ السلام ءَ چہ وتی قوم ءَ 70 گچینی مردم درچت ءُ گوں وت زرت۔ لمیقاتنا، ہما قول ءُ وعدہ ای کہ سیدنا موسیٰ علیہ السلام ءَ را دیگ بوتت، پہ ہمائی خاطرا۔ ادا کہ آہتنت، سر بوتنت، یک ہنچیں اڑے دیما آورتش کہ آیانی حد ءُ قد ءُ حیثیت خبر نہ۔ گوشتش کہ تو گوں وتی خدایا ملاقات کرتہ، ما ہم خدایا گندگ لوٹیں۔ حالانکہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ یک عرضے ات ءُ اللہ رب العزت ءَ آرا ہمے جواب عطا فرمائینتت کہ موسیٰ، تئی وسے کارے نہ، بلے اشاں گو نہ، ما باید بگندیں۔ چون نہ بی، ما بگندیں، ما بگندیں۔ وقتی کہ اشانی خبر پہ کنت ءَ رست، پہ کینگ ءُ ضد ءَ، اخذتهم الرجفة۔ اللہ رب العزت زمین ءَ را پرمات کہ اشان لہتے شریں پرچنڈ بدے۔ اشان یک ترندیں زمین چنڈے ءُ زمین لرزے ءَ گپت کہ چہ ہمے زمین ءِ چنڈگ ءُ لرزگ ءِ ترندی ءُ سکیا ہم دلترک بوت ءُ مرت۔ 70 ءِ 70 مرت۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ آئی ایمان ءُ آئی حیثیت اللہ رب العزت ءِ دربارا اشانی پیما معمولی ءُ نہ ات، اللہ ءِ رسول۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام پریشان بوت، عرض کرت کہ رب لو شئت اہلکتهم من قبل، یا اللہ، اگر ترا اے موت دیائینگی اتنت، ترا اے کوشارینگی اتنت، گڑا تو چہ اے دمان ءَ پیسر ہمودا وتی جند ءِ ہنکین ءُ جاگہ ءِ سرا اشاں بکشتیں۔ چیا کہ من کہ برتران رو، من چے گوشاں، شمئے مردم کجا؟ اے قوم پدا منا تنگ کننت، منا اذیت کننت، یا اللہ۔ رب لو شئت اہلکتهم من قبل وایای۔ چہ ادے آیگا پیسر تو آیانا بکشتیں، تو منا ہم تو بکشتیں، موت بداتیں، تاکہ من چہ آیانی ڈوبار و ملامتا برکتینوں، امان تہا بوتینوں۔ یا ربی ان ہی الا فتنتک، اے منی قوم ردی و اشتباہے کہ کرتش، اے بتکے کہ جوڑش کرت و اشی عبادت لگتن، اے یک امتحانے چہ تئی طرف۔ تضل بها من تشاء وتهدي من تشاء، کہ چہ اے امتحانا، چہ ہنچشیں امتحانا ہر کس تئی مہربانی بہ بیت و ہر ہدایت دے، کسے کہ ہدایت نصیب مہ بی، گمراہ۔ و قوم تہا ہمے پیم بوتت، ہمودا کہ بازینیا اے گوسکے و بتکے عبادت کو، بازینیا نہ کو، حضرت ہارون علیہ السلام ہمراہی۔ انت ولینا یا رب العالمین، تو مئے پشت واجہ ئے، فاغفر لنا یا اللہ، مئے اے بوتگیں کوتاہیا مارا معاف کن، مارا ببخش، وارحمنا، مئے حالت سرا رحم کن، و اے قوم اے سری مردم کہ ادا مرتاں، اشان پدا زندہ کن یا۔ وانت خیر الغافرین۔ یا رب العالمین، تئی مہربانی ذاتے کہ بے دروریں بخشوک مہربانی۔ خیر، قرآن کریم تہا ادا ہمے اندازہ ای جاگہ اللہ فرمان بیان، بلے چونایا پدا اللہ رب العزت دوبارہ زندگی دات۔ اور دگہ بازیں واقعہ و حوادثے کہ آ ہم درو گوں ہمے یکیں سفرا ہمگرہنا، ہر یکے وتی جاہ کیت، انشاءاللہ آ رحمت ظاہر۔ واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة۔ یا رب العالمین، اے دنیا تہا ہم پہ ما مئے نیکینانی اجر و مزد نبشتہ بکن۔ مئے اعمالی، مئے قدمی، مئے زبانی، کلامی چیزی کہ بیت آیا وتی بارگاہ قبول کن۔ واكتب لنا، ادا معنی ہمیشی کہ پہ ما اے مئے سر و پراں قبول کن، دنیا یا ہم و آخرت ہم۔ دنیا یا قبولش کن و آخرت مارا ایشانی مزد۔ انا ہدنا الیک، یا اللہ، ما تئی گورا راہ دیستا و رہشونی زرتا و تئی عبادت و بندگی طرف ما پیدا۔ قال عذابی اصیب بها من اشاء۔ اللہ رب العزت فرمان کو، او موسیٰ، اے دنیا و اے دنیا زندگی تہا منی عذاب ہر کسی گٹا لوپ نبی، منی عذاب ہما گردنان کپی کہ من وت بلوٹاں کہ من اشرا بگراں، گڑا عذابی اصیب به من اشاء۔ من وتی عذابا گراں، منی عذاب رسیت و سر بیت و من وتی عذابا سر کناں ہما کسانا کہ منی مرضی و منی مشیت ببی۔ باقی دومی خبر اے بچار کہ ورحمتی، ورحمتی وسعت کل شیء۔ باقی منی رحمت ہر چیز را وتی دلا پتاتا، وتی پراہگا گپتگی، چیزے نیست کہ چہ من اللہ رحمت دریت۔ منوک و نہ منوک، بت عبادت کنوک، بت عبادت نہ کنوک، دوئیں تن سیرا نان ورن، واب کپن۔ وشی و تنوب و عیش و عشرت وتی ہر فرصتی کہ رسیتش چہ آئی بہر زورا۔ شمارا ایشی کہ انسان وقتی کہ چہ حد سر گوزی، نو یک عذابی آئی سر کیت تاکہ اے فسادانی روتگ چہ برا گوجگ و دور دیگ ببنت و اے دگہ انسان عبرت و پنت بزور۔ فسأكتبها للذين يتقون، باقی پہ قیامت اعتبارا منی رحمتانی خبر و حال و گپ و قصہ اے پیمیں۔ سأكتبها للذين يتقون، من اشرا مقرر و مقدر کناں ہما کسانی نوشتہ و ایر اے فیصلہ پہ ہما کسان کہ دنیا تہا التقوی راہ روگا۔ یک۔ ويؤتون الزكاة، و ہما مردم کہ وتی مال زکات دیوک انت۔ اے زکات پرچہ انکہ اہم ہے؟ پمشا کہ چہ اے زکات انسانی چاگرد پہازگ و جلگ و دارگ بی او مسلمان۔ ہمیشہ والذین هم بآیاتنا یؤمنون، و پہ ہما کسان نبیسن کہ آ منی آیتانی سرا ایمان کارن۔ من حکمے کہ نازل کنن، آ چم و دل ء تمام را قبولی کنن بغیر حجت و دلیل۔ وت منی مال ء، آیانی وتی جندے حیثیت وت وقتے کہ ہمشے کہ اللہ، ما وت تئی وتی جندے مال، ما کئیں، کئیں ما و کئیں مئے لڈ و بار۔ ما اگر ہر چیزے تئی، مئے بود، مئے کمال، مئے مال، مئے اولاد، مئے دولت، ہست و نیست، تمام تئی ہیں یا رب العالمین۔ ہرچی تو گوشے ما ہما پیم کن۔ گڑا ما وتی رحمتاں پہ ہما کسان نبیسن کہ آخرت ء، دنیا ء تہا و رحمتی وسعت کل شیء۔ افریقہ ء ہما بزگ و بے وسیں لوچ و لنگڑیں مسلمان کہ پچی تلوکی بیت کچ وتی ستری پوشگا یا نیستی۔ اے دنیا ء تہا آئی بہر ہمشیں۔ یورپ و امریکی دز، لوپر، بدمعاش، قاتل، انسان کش، دنیا ء واجہ بنت۔ دنیا ء تہا بھی، لیکن آخرت ء نہ۔ فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را اے خبر و اے حال دیگ بوتنت و گپ دیمترا روت انشاءاللہ۔ ہرچی گپی وتی جاہا۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔